چینل کوں سبسکرائب کرو۔ سبسکرائب کرو، گھنٹی دباؤ۔ ہاں، ٻیا، ٻیا، ٻیا۔ لائک کرو، کمنٹ کرو۔ السلام علیکم سنگت، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل اختر ولاگ۔ سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ امید کریندا تساں وی ٹھیک ہوسو۔ اڄ میݙا سوتر آ ڳئے، اے سلام ݙیکھو کیویں کریندے۔ السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ امید کرینوں تساں ٹھیک ہوسو۔ سنگت، کتھاں ڄلدے پیوں؟ بس ایں دکان تے ڄلدے پیوں۔ ہاں سئیں، تساں کتھاں ویندے پیو؟ اساں دکان تے ڄلدے پیوں سئیں۔ دکان تے کیا کرݨ ویندے پیو؟ کم تاں۔ پاݨی لڳا کھڑے ہوئے زمین دے وچ۔ تے اساں واک کیتی پئے سے۔ اے میݙا سوتر وی ہے، میں وی ہاں۔ ایݙوں ہک ٻیا بندہ وی ہے پچھوں۔ تے تساں نال نال رہوائے، ویڈیو کوں ݙکھائے پوری، چینل کوں سبسکرائب کرائے۔ سنگت، گھنٹی کوں ضرور وڄائے، ٹھیک ہے سئیں۔ اے ݙیکھو پاݨی ویندا پئے وے۔ ماشاءاللہ رڑھ وݙی وݙی تھی ڳئی ہے۔ تے ہیسے انتظار دے وچ رڑھ دی۔ میݙے خیال 3، 4 مہینے لڳ ویسن۔ ایویں نہ کردم، 3، 4 مہینے تاں لڳ ویسن۔ ہاں؟ ہاں، اے 5 مہینے لڳ ویسن۔ 5 مہینے۔ نہ کر یار، 5 مہینے۔ 3 مہینے، 4 مہینے لڳسن، 5 مہینے کیہدے لڳسن؟ 5 مہینے لڳ ویسن۔ 6 مہینے دی فصل ہوندی ہے، مہینہ تاں گزر ڳیا علی قربان۔ اڄ سنگت جیڑھی سردی ہے نا، ایویں خود کپیندی پئی ہے۔ ہتھ ساݙے او تھئے ودن جیویں بالکل ٹھنڈے ٹھار۔ سویرے اے ݙیکھو۔ ہاں، سویرے دھاوݨا تاں ضرور ہوندے، نہ تاں ولا ساکوں، اساں ولا کم تے نہیں سے ٻیٹھے۔ اے ݙیکھو، ایویں پتہ لڳدے برف ڄمی پئی ایندے اتے، اے ݙیکھو۔ کوئی ڳالھ تاں کر میݙے یاریں کوں، میݙے دوستیں کوں، میݙے سنگت کوں۔ اونکوں الاوݨ نہ تھیا تاں گنگا، آکھے کیا یار توں اکثر۔ الا یار، الا، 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 الا۔ او گنگا ہے، اونکوں الاوݨ نہیں آندا، ݙیکھاں۔ ڳالھ کر پئی۔ کیا کراں؟ کیا کراں؟ وے الا ہی ݙے ہݨ۔ ہݨ کیا آکھݨا چاہندی؟ سلام دعا کر، چلو۔ سلام دعا کر۔ کیا حال ہے سئیں سنگت، ٹھیک ہو؟ اڳوں تے۔ چینل کوں سبسکرائب کرو۔ سبسکرائب کرو، گھنٹی دباؤ۔ ہاں۔ ٻیا، ٻیا، ٻیا۔ لائک کرو، کمنٹ کرو۔ او جیو، صدقے تھی۔ اپݨا ناں وی ݙس انہیں کوں، ناں وی ݙس۔ خلیل۔ اڳوں تے۔ چینل۔ خلیل یوٹیوب۔ چینل۔ بس تیݙا کیڑھا یوٹیوب چینل؟ کیا آہدا ودیں؟ ہیں؟ کیا آہدا پئیں؟ تیݙا چینل ہے؟ او ݙس یار، میں تیݙی لنک ݙے بھیجاں ڈسکرپشن وچ۔ ہے چینل؟ کائنی؟ بھلا توں کیوں آکھے خلیل چینل میݙا؟ اساں اڄ اپݨے کزن آئے۔